قال النبي صلى الله عليه وسلم خصال أربع الدعاء لهما والاستغفار لهما وإنفاز عهدهما وإكرام صديقهما وصلة الرحم التي لا رحم لك إلا من قبلهما. امام بخاری رحمہ اللہ دا الادب المفرد نلسم باب و حدیث 35 تدے حدیث تعلق اوم دا پلار مور احسان سردے خودے دا پارا چ امام بخاری کم باب گری عنوان دین آغدار ہے چ باب بر الوالدین بعد موتهما. تروسا جتا سکم حدیث اور دل داغے تعلق دنیا سرو بالفاظ دیگر چکر پلار مور جوندیو ناغی سر سے احسان کول پکارو آگے دا پارا امام بخاری تقریباً 153 شپگی شہادیث جمکڑو اور پائے کہ تیرے جمعتا سدا اور دلیو چکہ دے یو سڑی پلار یا مور کافر وی دا زوی احسان باغی سردائی چیغی ایمان ترو بلی داغی وجہ دارا چی دے اسلام او دے ایمان نا دنیا کے بلخوگ نعمت نشتا دے دا یو دا سے نعمت تے چی پدے دے انسان دا دنیا جن ہم سمی اور دا آخرت جن دے ہم سمی پلار مور سر اصل احسان دک کرے چغی توحید ترو بدلی شی اتباع سنت ترو بدلی شی عمومی طور طریقہ ہم دارا چہ مشران کے بے علمی یا لاپرواہی دے رہی نئے نسل چکل خبر شی نبیادہ راغی فریضہ جڑے گی چغی پخو اخلاق باندھے تعلیم و تربیت ہوگی پلار مور چکل جوندیو نے احسان حکم ہو نو پس دمر کا وسر احسان بکئی سڑے کب نہ کئی اور ککئی نہ دائے بس تری گئی دے حدیث کے داغے تذکرہ تدے حدیث لمبنے راوی ابو نعیم دے آغا ابو نعیم روایت کی دا عبد الرحمن بن الغسیل نا عبد الرحمن دا دا پلار نم غسیل نا دے بلکہ دا پلار پلار دے نکے دے دا عرب و طریقہ دائی چاہی کل اکل نسبت دا بچی دا زوی پا دے نکت گئی دا ہر علاقی اور رواجی یو سڑے چکم علاقہ کے جن تیرول غواری نبیاد آغی تہذیب تمدن اخلاق غزدکول بگاری دیر پارا چی شک شبہ نہ پیدا کی دا آغی طریقہ دا غدا چی آغی کل نسبت دا بچی پلار تا گئی کل زوی تا گئی کل اخلاق تا گئی کل صفات تا گئی کل مور تا گئی انسان چکل حدیث ہوئی نو پدیس زن اغلب کو عدل پکار دے دا عبد الرحمن یو دا سے سڑے رے چا دے دے روغ رمٹ سڑے ہو لیکن دا جن تیرے دلو سرا دا دا حافظہ کے لگے خرابی را گلے ہو او دا غید وجہ دا عبارتنو کے دے رے خطاگا نکولے دیتا دے علم حدیث جب اکی جرح ہوئے یعنی دے راوی کے دا کمزوری دا تو دے وجہ نہ دارستو چکم حدیث امام بخاری رحمہ اللہ پیش کر دے دا بلک کمزوری ضعیف ہوئے خدا کا ضعیف نہ دے جرے تعلق وجود سر دے چی ضعیف بڑھا تے ہوئے اور یہ حدیث چی ضعیف شنہ مطلب دا ہے چی بڑھائی دا دا نا سمجھے خبر دا یعنی حدیث دا صحت اعلیٰ درجہ کے نہ دے
खुदा हदीस मतन तिमुंग गुरु इन्हें हदीस के सब बयानीगी न आग खबरें चूंकि नोरो हदीसों ना मालूम ही दी पदे वजह कदा ज़ईफ़ हदीस बयान क्लेशी न पदे के सो मुजायका सुतंगी व नहीं जगह रसूल अल्लाह सलम पदे के और सलोर सिजुन खीख और दनोर दीन ना दागे सलोर सिजुनो जुदा जुदा सबूत तरेख नो कदा हदीस ज़ईफ़ हम शिविल फर्ज तो नफ्स मजमून द हदीस चूंकि द नोर हदीसों ने साबित थे पदे वज इमाम बुखारी रह मोहल्ला द हदीस अल दबुल मुफरत की लिखी ये तो दिलम खबर है वही तो पोए खबर और दो दादा जो सड़े द इमाम बुखारी दात खिलाफ शी और शोरू की जागम ज़ईफ़ हदीस सुनर उड़ी और फलान कही फलान गई इस्तलाहात भी राज दकोल बगारी ब्यादा चा ज़ईफ़ हदीस दादा फजाइल और तरह दुर सदने फजीलत सबूत पदे की निश्तक चिकम साबिती कि आगा दनोरो अहादीस न साबित थी ज़ोह बावजूद हम दा हदीस बयान देश अब्दुर्रहमान दाग नस्बत इकड़े गसील था अब्दुर्रहमान बेन अल गसील अब्दुर्रहमान दपलारनुम असल के रे सुलेमान दागा दपलारनुम अब्दुल्ला देख और अब्दुल्ला दपलारनुम हंजल देख असल के गसील सिफत द हंजल देख रजी अल्लाह तआला देबाज नमून सरा योडेल वे तारीख तड़ली शरीख सैयदना हंजल सरा योलवे तारीख देख अगदारे चिकले जिहाद के ऐलान शुच जिहाद फर्ज छे दे तो सहाबे इकराम टोलो मन निकले तो जंग मैदान था सैयदना हंजला द नए नए वादे कलो देम दगा शान लो ददो कुरवाले सर फिक्रो चे दो लांबली नदी कदे शहादत द तनसीब शिन ब्या वसगो शान के दल अल्लाह रब बोले दखल दोस्तानो मेरे ख्याल साथी दुमरा ख्याल ये साथी थे कि सड़े द अल्लाह दोस्त सर दुश्मनी शुरू की नाग सड़ी सर नेक पनेगा अल्लाह जंग गई मन आद अली वलीयन फकद आज़मतुहु बिल हर्ब यो सड़े जो जमा यो दोस्त जमा द वजे तंगई द दीनदारे द वजे न जो आगे सड़ी तो ऐलान जंग कोंग पकार लाई जो मुसलमान अपल रब सरा अपल दोस्ती मजबूत है न बिया ला रब बोले दत मुंतकिम दे वो मुसीबत दाए चे जो मुसलमान अपल रब सरा दोस्ती किला करना था ना बुनियादी वजह था दोस्ती किला कशी न बिया खबर है समी د رسول الله صلی الله علیه وسلم کی جدا خبر را ناغویر سے فکر خبر نشتا اچھے وے کو نہ داغ وقت میں اختل واندو مطلب دا چدل ملائکو غسل ور گلو دیو جنا سیدنا حنزلتا غسیل یا غسیل الملائکہ ویلیش اے دے ملائکو لا بولو دای خلق طریقہ داوا चेगी बाने बाल्ला से एहसान को नुदागे सो तसवर सख्याल सयादाश यादगिरना ना बे एजान सर ज्वंदे सादला पदे बाने इंसान के तवाजो उमड़ी रही और कशरानो के खपल असलियत मगी तखकारी लेकर पद्रेम सलोरम जैन वसेरे और आगा निस्बत के खलक गसील हुई پدے وجہ وہی چی دی دانوم دزان لرے کول نواری پدے دا اللہ شکر ادا کیا دا اللہ احسان منی چاو اللہ پا منگ فضل گلو زمونگا مشر نکا ملائک علام بولو دا دا احسان دا یاد گیرے نے دا پارا دا لفظ دی سرا تڑلی شوی لیکن نم نمود نمائش نہیں بلکہ دا غیر مقصدی
سیدنا حنظلہ رضی اللہ تعالیٰ عنہ اگر روایت کی دے حدیث تو سیدنا ابو اسید نہ ابو اسید مکی صحابی رہے اور صحابہ کرام کے دٹورن آخر کے وفات کی دن کے سڑے رہے سیدنا ابو اسید رضی اللہ عنہ تو مکی چے کم صحابہ ملکی نو مکہ مکرمہ کے داخری صحابی نے چے وفات شہر رہے تو دن عرص تو مکہ مکرمہ کے بیا صحابی نہ دے پا دے دے وئی چے کننا عند النبی صلی اللہ علیہ وسلم منگا در رسول اللہ صلی اللہ علیہ وسلم سر ناستو تا طریقہ دا صحابہ کرامو آگی ٹولا منظر کشی گئی لیکن الفاظ دا سے وہی چے انسان گویا کہلتا حاضر شی اور اگتا حالات تو لکھا شی چے مگ ناستو صحابہ کرام رسول اللہ صلی اللہ علیہ وسلم نیو سلیویل چے یا رسول اللہ حال بقیا من بر ابوی شیعن بعد موتہما ابر رحما زواب لار مور ملشی دی نو آیا اس مات دے احسان حکم شتا کی نشتا چھے جواندی ہو میں ہو خیال ساتو ہو پس دمر گے بزر سکو مخ سشے زما پا زمشتا دے اس نو رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائل آن خسال نربا سلور سزن دی سلور پس دمر گا ہر مسلمان دے پابند دے چکا دے پلار مور ملشوی نو دے دا سلور کارو نہ کئی نو علا غیبا پس دمر گا دے احسان خپل پلار مور سرے دے نمازی بیگی دا چی دے احسان تعلق یواز جن کے نہ دے بلکہ جن نرست چکم جن راضی دے قبر جن بیاد آخرت برزخ جن اگے کی منگ اخبل و مشران و سرا اخبل پلار مور سر احسان کو لیشو دے وسط طریقی رسول اللہ صلی اللہ علیہ وسلم وی سلور سزون دی یو دے الدعا لہما اگی دا پارا دعا کول انسان چے دعا کی ربنا اغفر لی نو ورسدے والے والے دی یو ہی گنا ابراہیم علیہ السلام چے کما دعا کرے دا سورت ابراہیم کے قرآن مجید اغلی کلے دا ربنا اغفر لی ولی والدی ولی المؤمنین یوم یقوم الحساب یعنی دا پلار مور دا پارا دعا غختل دا حکم دے چے اللہ رب العزت دے احسان لاندر آسترے بالوالدین احسان ان کی تا حدیث مفہوم بدائی چے پلار مور سر دا مرگ نرست احسان سرے اگلے دعا گول پجن کے نیم سڑے دعا گئی پس دمر گریم دا پلار مور دا بخن دعا گئی دعا دے یو زبردست چیز زکہ انسان دا اللہ مخ کے لا سچت کی ناغت جاڑی او داغن سا رحم سا کرم سخپل لا سے کارنا چے غولالی دا غید کے دو عارض التجا گئی پدے کے چونکہ دا انسان اگر بنیادی ذلت بنیادی کمزوری بنیادی تواضع دا اللہ مخ کی خکار کی گئی دیو جنہ حدیث کرا دی چھے الدعا ہوا العبادت دعا مستقل عبادت دے یعنی یو سڑے اللہ تاواز کئی دا اللہ نغوالی دا دے مستقل عبادت پدے وجہ دعا نہ میں انکار نہیں شکو لے اور نہ سڑے زان دعا نہ مستغنی گنی ہر سڑے دے لائق دے مستحق دے چاہ خپل زان خپل رب تا محتاج گنی دے بیدینے سہر دی بعد خلق دعا بالکل نہ گئی اور دارا ذہن کے دا شبہی چاہ اللہ زمان پا حال خبر دے نظام چی کم ضرورت نہیں ہے برا گئی رہا دا دے اعتزال شبہ دا دیر مخ کے موت دلو دا کلے وقت چی دعا سے ضرورت زمونگا پاکو ہن کے سرسید احمد خان اور دارنگے
نور خلق چې دا هغه د لٹریچر نه متاثر دی هغې داسې قسم پیخی گئی چې ضرورت خو نه پیخی کدے خلق خبره تسلیم کړی شي نو د قرآن مجید هغه بے شمار آیتونه چې پائے کې ادعو ربکم او قال ربکم ادعونی استجب لکم قسم خبری دغه آیتونه مصداق بسی بیا دانی چې پدے مونږ اللہ ته یو شی ور یادو پدے باندې مونږ خپل عاجزی د اللہ دربار کې ښکاره کوو چې رب استانه علاوه څوک نشته رے چې زمونږ حاجت تر سره کی لہذا ته زمونږ فلانے فلانے کار وکړي. دیکھیے بنیادی فلسفہ دا کرا سخاغی منکر ان سوال خلق و روایت نہ جو کر کم ذائقے چی اور بدعات پیدا کی دا دین نل روالے بعد پیدا کی مداغی اور بنیادی وجہ اگر موضوعی احادیث وجود دے مادے مانے ڈیر غور فکر کر دے اور دے وجہ نہ دا حدیث و تحقیق اگر لازم گنم چ انسان نے حدیث الگ پیش کی مخ کی چ داغے دا صحت اور دا آدم صحت نہ واقف عقائد و کے ایک بگاڑ پیدا کی گی نغم دا موضوع احادیث نہ جڑی گی لیکن خلق پخپل نیک عمل نہ گئی دا اللہ پنم منختہ نظر نیاز نہ گئی دا اللہ دا کور طواف نہ گئی سودی معاملات گئی اور چکلا اللہ نغواڑی نو سو سڑے با اللہ تو اسن رہی چرا پلان کی دمخ ازم آدھا کار ہو گئی دا دا آخیری بگار دے اور دا عمل بگار دے دا والے پیدا شہر ہے دا پدی پیدا شہر چا خلق و حدیث جو کر دے چا آدم علیہ السلام دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم پہ وسیلہ سوال کرو دروغ ہوئی دا دے دروغ جنو روایتنو پدے معاشرہ کے بنیادی کردار دارے چدا بگاڑ پا عقیدہ کم پیدا کی بگاڑ پا عمل کم پیدا کی دے وجہ دا علماء و فریضہ بنیادی دغا دا چغیر دا حدیث و کانٹ چانٹ کئی گن دا سے اعمال لی چی خلق آگا او دس کی شامل کر دی منز کی شامل کر دی اگر بدعات تھی اگر رسومات تھی لیکن داغے بیس اگر پہ موضوعی حدیث خلق جو کری دے باپ کے خلق و حدیث جو کرے چدا اللہ دا وختو سو ضرورت نشتا دے بولے ابراہیم علیہ السلام ہی چے کرے اور تا غردو نو ملائک ور پسی رال اور تیویل تو سو گوارے اللہ رو گوارا یاد اور تیویل چے علمہو بحالی خیر من سوالی اللہ زما پا حال پورا پوئے دے اور دا اگر پوئے دل زما دا سوال کرن لغور دی مطلب دائے چدا اللہ نے سوال نہ کول غور دی دا روایت چکم بکواسی جو کر دے اگر سارا قرآن نہ واقف نہ دے اللہ نے غختل افضل عبادت دے ایو سڑے چدا اللہ نے نہ غوری نو قرآن اگتا دیر بدر دوئی ان الذین یستکبرون عن عبادتی سیدخلون جہنم داخرین کم خلق چمان سوال نہ کہی دا وجہ جہنم تو ذلیل بوزم وہ سر سید احمد خان تدا روایت پلاس ورغل دے پدی وجہ گا دعا نے انکار کی چی ضرورت نہیں چی ضرورت نو نے ابراہیم علیہ السلام بیشمیر دعا گانے وہ نکلی دی قرآن مجید کی نکلی دی اور ہر ہر نبی دا اللہ نے سوال وہ نکل دے دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ٹول جن پا دعا گانے کو لے تیر شہر دیکھ دا اگر جماعت تارا تو زان لے دعا دا جماعت نہ تو زان لے دعا دا روٹے چی خوری زان لے دعا دا چی پورے کی زان لے دعا دا کورن چی بار روزی زان لے دعا دا کورن چی راہی زان لے دعا دا دا اولی دی اصل لارا دا اللہ نے سوال کول دا بنیادی یو سیز دے یو بنیادی عمل دے تو دین او خلق پدی وجہ آخوا کی گی چیدی تا موضوع دروغ جن منگلت روایتو نمخی تریخ باید چی سرائے قرآن علو لی
और सही हदीस उलिली और दुआ पर अहमियत बाने पोश दुआ अहम चीज देख दे पसे चरस तो इमाम बुखारी कम हदीस पेश गई न पाया कि वही था चबाजी मली बदासी चदागी हालत नन यो शांत है नश्पिल दागी हालत बदल शीख अल्लाह अगी द झंझट नखलास की जहन्नम पदे जन्नत तबूजी या जहन्नम के लक्ष पकावे दाग पा आजाब के रावली और जन्नत की यो दर्ज उचित देवी ची या रब दासरी माफ सुना अमल न निकले अल्लाह द मलाय को जवाब दाई चलास्ता बची तार पार दुआ करे दुनिया के स्ता औलाद दे अगर दुआ करे ची या रबा जमा आप निक बाने जमा आप लार बाने जमा आप मोर एहसान हो के तकलीफ और आसान के दादा गे वस के ताल अबूंग दाद दर्ज दर को तो दुआ दाहमियत ने इनकार कवल सो काफिर को निशी मुसलमान निशी को दुआ हम चीज है यह उस चीज से रसूल अल्लाह सलम दल तक की खी अगता अग प्लार मोड़ता दुआ को ली दाहसान सड़े पस दमर कम प्लार मोड़ सर को लिश दुआ दे कही वर्त खदारे च सड़े आप मंजूर हो की ग्रीख समझ रहा है बदकिस्मती रहा चिमुंग दीन न वाकिफियत न लरूख अच्छे कम वाकिफियत नहीं ना बता तखपल अकल पेश की जदा खबर अदा से बेगैर माशू को फादशे हो पैदाश है वो फादशे हो जनाला मुखाल नुमाए जी जनारे सो वक्त है नाटो लमाद नेग नेगो कदल जी से अखो ना हो रहा उड़े उसे हैरान शुम चीव आमी सले दे अगर भी से ना हो रहा उड़े ना मसला कम दे लिगल जी माशूम सानी रहा उड़े ना वनक पदबा जनादा ना कवे ये तो सकत वे सीन काफ्त वे और हादीसु किश्ते है जो सहाबे कराऊं बा दास माशुमान पैदाशु चिदाई वाला खिलकत पूरा नौ शवे इन स्तर के बैम ने जुड़े यो लोतला बा खुजे पैदा बशे नागीबे जनादो कोला नयो गलत रिवाज दे खल को जोड़ कर देख ब्याह मशरान वेल जर दा संग चल दिला माए खपल तावान कवे ना जमंग तावान زکمونگا دعا پائے معشوم سکو اللہم جالہو لنا فرطا و جالہو لنا عجرا و زخرا و جالہو لنا شافع و مشفا اللہ دا کم معشوم چسا نظر آوڑے دے زمونگ دا پار زخیرہ کے او دے زمونگا سفارشی کے او زمونگ پا حق کے سفارش قبول کے مجھے منگا دا سے معشوم بائے دعا نکو جنازہ نکو نتاوان دا چاو شو مجھے منگ پل تاوان دا دا یو علمی دا چھ خلق زمون پا دین نپوئی او ار سڑے وطا دا خپل عقل پیش کئی نیغ نیغ وگئی در دخ طریقہ دائی چھ خلق علم حاصل کی علم دا چار اپلار جاگیر نہ دیکھ لیکن علم حاصل اول پکار دیخ دارے چیو سڑے مسلمان کرا پیدا ہے لے عالمو بھی علم زان لے سیز دیکھ بعد خلق علماء کرا پیدا ہے جاہلی دا موروسی نہ راضی دا پا کسب باند راضی دادا سے شیئر نہ ہے چیو سڑے سید کرا پیدا شو نو دے ذاتی سید خودے بے شک لیکن آیا دا ضروری ہے لے عالمو بھی علم یو کسبی سیز دیکھ چھے انسان دے دے حاصل اول شروع کی نا اللہ علم ور کی چھے انسان نہ حاصل ہی اللہ علم نہ ور گئی دعا دا پلار مور پا حق کے قول دا بنیادی خبر دا کدا دعا گانے منگا پا منس کی کی دو دن نخ تکہ ابوبکر صدیق رضی اللہ عنہ تا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کم دعا خود لے دا پا منس کے دوائے لو این خلق واقف نہیں دا سب یو اللہ مربا نا تنیس دکڑے نور سے نور دیو لگ اکی امام چرتا کہ اگدی دو آگانی شروع کہلتا کہ تو دیو جدا دے او پکی سوئی نو پکار دائی چھ دا سے قسم دو آگانی منگ پا منزونو کی دو دا
لکه مونز کی دعا اللہ قبلی نیرے دغه سیز اویل چاغیره پار دعا دعا او استغفار استغفار دا مطلب چې ربا زما پلار زما مور زما نیا زما نیکه دا انسانانو دی وړې غلطه کړی ډېر گناهونه به کړی ډېر جرائم به کړی رب تر دی په گناهونو پرده واچي دا یې اقرار دی او دا غیر طرف نه دی تو دویم و انفاظ و عہدہما دیو سڑی پلار یا مور چا سرا وعدہ کلی دخ عمل شے دے نو که بچے دخ پل پلار یا مور سرا احسان کئی تو دا غیر طریقہ دا چا وعدہ دے دے پورا کیوس پلار مور دے وعدے پورا کولنا قاسر دے دے وقت کئی نو بچے چا حلالی بچے یا دا پلار مور حق تسلیمی تو دل پکار دائی چا دے آگا پورا کی دا پلار مور سر احسان دے تو درم و اکرامو صدی صدیق ہما دا پلار مور سوک دوستے دا مور دوستانی وی سہلے دارنگی دا پلار دوستان وی تو یو سلے چخ پل پلار سر احسان گئی نو دا پلار دا دوستانو خیال دے ساتی دارنگی دا آغا دا مور دا دوستانو خیال لیم ساتی چدا فلان کے زنانا زما مور لبتر اطلا تعلقے ہو تو بے خیال ساتوں خیال ساتل دا مطلب چاہیل دا سے پیسے ٹکے ور گئی خیر پا خیر دے ور سر گئی تحفے تحائف دلی گی والا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بی بی سیدہ خدیجہ اخو بدام کول چکلے و سیدہ عائشہ کور کیسو وقخ پخولا ورطا بیویل او بو پکے ڈیرے واچو افلان کے دا خدیجی مرگرے دا اغیل پکیم لے گا مونگ چھ دکم پیغمبر امتیانی دا اغیل طریقہ دا گا پلار مور سر دائے احسان دے چھ دا اغیل دوستان دے خیال اس آتے لیشی اغیل دوستان کار سنگے بعد خلق پدے زمانے کے ملائک گوری خان چھتا پلار داگے دوستانو خیال وہ ساتم چھے ہم ملائکی پدے زمانے کے ملائک نشتا نہ پدے کہ صحابہ اکرام شتا دے خوزما استاغن دے کمزوری مسلمانان بھئی چاکے یو گناہ چاکے بلے گناہ چاکے بلے گناہ داگے تے نہیں قتل پکار دے تے قتل پکار دی چھتا ماہ دا پلار یا دا مور سرا دی تعلق سنگو اگا سر تر سول پکار دی دا دریشو اصل اور میں دعو فرمائل چی دا پلار او دا مور کم رشتی دا غی رشتی خیال سادل دا سلور سی زنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم خودل چی پس دا مرگا یو سڑے دا خپل پلار او مور سر احسان کئی نو دا سلور سی زنا تا دے پورا والے دے ہوکی چونکہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا اللہ نبی دے غیرت بانے خب ہوئی گی او دا اللہ رب العزت پا پیغام رسولو مخب ہوئی گی لہذا دے یو خو مسلمان طریقہ دائی چاپا دی حدیث عمل شروع گی اقول قولی حالا استغفر اللہ علیکم و لسائر المسلمین